السلام علیکم ویورز، میں جاوید سولنگی، سݨے دے یوٹیوب چینل جاوید سولنگی دیسی ولاگ۔ دوستو، اڄ اساݙا جیڑھا ولاگ ہے، او بڑا کمال دا ولاگ ہے، بڑا دلچسپ ولاگ ہے۔ زاہد بھائی دے نال سارے سفر ہے۔ زاہد بھائی کنے گاݙی ہے، کیڑھی گاݙی ہے سئیں آپ کنے؟ شاہ زور سر۔ شاہ زور گاݙی ہے۔ شاہ زور دا اڄ وزٹ ہے۔ کافی ایریے دے وچ، کچے ایریے دے وچ اساݙا وزٹ ہے اڄ۔ دوستیں لوگیں کوں اساں جیڑھے نا کجھ پروڈکٹس ہن تے اساں او ݙیوݨے ہن۔ زاہد بھائی ساݙے نال ہن، ڈرائیونگ کریندے پن۔ تے اے ݙیکھو، اے بڑا دلچسپ ولاگ بݨݨ والا ہے اڄ دا جیڑھا ولاگ ہے۔ دوستو، گرمی وی ہے تے ٹائم ہے تقریباً 1:45 دا۔ تے زاہد بھائی سݨاؤ، گرمی دے بارے کیا ہے، کیا پوزیشن ہے گرمی دی؟ بھائی جان، گرمی کل دی ودھ ڳئی ہے، کل وی کافی گرمی پئی، اڄ ولا اوہا روٹین ہے۔ پسینہ ݙیکھ گھنو کتنا آیا پئے، تے ویسے وی کچے دریا والے پاسے۔ ہاں۔ ݙیکھو اڳے تے پتہ کیا بݨدے ساݙے نال۔ نہ، نہ، اللہ مہربانی کریسی، ساݙا ایریا جیڑھا ہے کوٹ کرم خان دے نال ہے جیڑھا، او کچے the area جیڑھا سیف ایریا ہے۔ اللہ رحمت کریسی۔ تاں ویورز، ہݨ گرمیاں آندیاں پن، تساں ہݨ اپݨی صحت دا اپݨا جیڑھا پرہیز کرݨا ہے، خیال کرݨا ہے۔ اگر تساں گرمی وچ نکلو، بائیک تے ہو یا کوئی کھلی سواری تے ہو، تو کوشش کرو سر دے اتے اپݨا کپڑا جیڑھا لازمی رکھو، کیونکہ جیڑھے ہݨ گرمیاں آوݨ والے ہن، اے بڑیاں خطرناک گرمیاں ہوسن۔ اے گرمیاں دی جیڑھی شدت ہے ساݙے پاکستان دے اندر، او بہت زیادہ ہوسے، کیونکہ اڄ 6 جیڑھا اپریل ہے، اور اڄ جیڑھا گرمی the temperature ہے، میرے اندازے 44، 45 ہوسے زیادہ۔ بالکل، بالکل، آرام نال۔ 44، 45 جیڑھا ٹمپریچر ہے 6 اپریل کوں، تاں اے شروعات ہے، اڳے دے اتے پتہ کیا تھیندے۔ تاں اساݙے نال اساݙے ٻئے دوست وی موجود ہن، اپݨا ملک صاحب، ملک رفاقت صاحب، او وی اساݙے نال موجود ہن۔ اے وی ساݙے کٹھے ڄلدے پن، انجوائے کریندے پن سفر کوں۔ تاں ملک صاحب، کیا نظردے اڳے تے جیڑھے آوݨ والے گرمے ہن پاکستان دے اندر، او کیویں ہوسن؟ ݙیکھو سئیں، ایں سال سردی کم پئی ہے پچھلے سال دی نسبت۔ اچھا۔ تے گرمی دی امید ہے شاید زیادہ گرمی پوے۔ اچھا۔ جی۔ تاں ملک صاحب آکھدے کہ امید ہے جیڑھی گرمی زیادہ پمسے۔ اچھا ملک صاحب، اگر گرمی زیادہ پمسے، ولا جیڑھے فصلات متاثر تھیسن، مثال طور تے امب دی فصل ہے یا اپݨا باقی کوئی ادر فصل ہن یا فروٹس ہن یا سبزیات ہن، انہاں تے کافی اثر پمسے گرمی دا۔ جی ہاں، بالکل پمسے۔ لیکن کماد بہتر رہسے۔ ہاں، کماد دی فصل واسطے جیڑھا گرمی او ٹھیک ہے، کیونکہ اوندی ٹلرنگ دا عمل ہے جیڑھا ہݨ جاری ہے۔ جتنی گرمی پمسے، اتنے اوندے جیڑھے ٹلر ہن، او انہاں دا اضافہ تھیسے۔ تے زاہد بھائی، اچھا، ہیں سال ہک چیز ہے کہ ہیں سال آپ کوں سبزی ہے جیڑھی بڑی سستی ملی ہے۔ ہاں، آلو آپ کوں 40 روپے کلو لبھے، کدو آپ کوں تقریباً 30، 35، 30، 35، 40، یعنی جتنیاں سبزیاں وی ہن، او ساریاں 50، 60 توں تلے تلے ملدیاں رہ ڳئن۔ صحیح ڳالھ ہے۔ تے اگر گرمی زیادہ پمدی ہے، تاں ولا آپ کوں اے سبزیاں 150 روپے کلو گھنݨا پمسن، 200 روپے کلو۔ ہاں، تھی سڳدا ہے، بالکل۔ اصل جناب، کوئی طریقہ کار تاں ہے کائنا ملک وچ۔ صحیح۔ کوئی چیز سستی ہے، کوئی چیز مہنگی ہے، ہر بندہ اپݨی مرضی the rate لا ٻہندا ہے۔ ہاں، دکاندار حضرات ہن جیڑھے، او اپݨا جیڑھا او ریٹ بڑھائی ٻیٹھن، مصنوعی ریٹ بڑھائی ٻیٹھن۔ ہݨ تاں مرغی ݙیکھ نا، مرغی کتھاں کھڑی ہے جی؟ جی ہاں، مرغی، فارمی مرغی جیڑھا لوگ پسند وی گھٹ کریندے، اوندا ریٹ 800 روپے کلو ہے ساݙے ایریے دے وچ۔ باقی جگہ تے پتہ نہیں کیا ریٹ ہے ویورز، لیکن ساݙے ایریے دے وچ 800 روپے کلو ہے مرغی the rate. تاں دوستو، اگر گرمی پمدی ہے تاں جیڑھے سبزیات تے بڑا اثر پمسے اور سبزی بڑی مہنگی تھی ویسے۔ پچھلے سال، میکوں یاد ہے زاہد بھائی، تیکوں یاد ہوسے کہ پچھلے سال آپاں کدو 300 روپے کلو ہی گھدے سے۔ ہاں، بالکل۔ کوئی شک نہیں دے وچ۔ اوندی وجہ کیا ہئی کہ گرمی دا اٹیک تھئے، ہاں۔ کدو دی قلت تھی ڳئی ہے۔ قلت۔ کدو دی جیویں قلت تھی ہے، اونویں انہیں مہنگا ݙتے۔ تے ہیں سال جیڑھا موسم، ٹمپریچر ٹھیک رہ ڳئے۔ ہݨ جیڑھا مارکیٹ ہے کدو ہے، او اڄ میں گھدے کدو 40 روپے کلو ݙتے نے۔ اچھا۔ جی ہاں۔ صحیح۔ تاں زاہد بھائی، اساکوں ݙسیسو کہ ویورز کوں وی ݙسیسو کہ اے جیڑھی ڈرائیور دی زندگی ہے، ڈرائیور دی، ہاں۔ او کینجھی ہے؟ ݙیکھو جی، میکوں تقریباً تھی ڳئے کوئی 15 توں 16 سال تھی ڳئے اے ڈرائیونگ وچ چلدے ہوئے۔ جی۔ اے تاں ہݨ چھوٹی گاڑی ہے، پہلے میں ٹرالا چلیندا ہم، 24، 24 گھنٹے، 48، 48 گھنٹے میں کلھا وی ہوندا ہم، کلھا وی ڈرائیونگ کریندا ہم۔ جی، جی۔ بہرحال، او زندگی بڑی اوکھی زندگی ہے، بڑی وݙی لائن والی ہے۔ اچھا۔ ہاں، بہت اوکھی زندگی ہے۔ بندہ ہݨ میں جنہاں ٻیٹھا ہوندا ہے، چھوٹی گاڑی تے وݙیاں گاڑیاں میں ݙیکھدا ہاں۔ جی ہاں۔ میکوں پتہ نہیں کتنا وݙا طوفان نظر آندا ہے یار، اتنا کم میں پہلے کیویں کریندا رہ ڳیا۔ جیڑھا ٹریلر چلاوݨ۔ ٹریلر چلاوݨ والا۔ لین دے اُتے۔ لین دے اُتے۔ ہݨ کراچی کنے ٻہݨا تے ونڄݨا گوجرانوالے تے ولا بندہ ہی کلھا ہووے تے پڄݨی ٹائم تے۔ صحیح ہے۔ تے ولا اتھاں یعنی کہ تھوڑی طبیعت میری خراب تھی ڳئی، ولا جیڑھا میں ریسٹ کیتا، ریسٹ دے بعد میں چھوٹے موٹا کم شروع کیتے۔ وت زاہد بھائی، آپاں کوں جیڑھے ساݙے پاکستان دے ڈرائیور ہن، جیڑھے ٹریلر ڈرائیور ہن، جیڑھے لین تے چلدے ودن، انہیں کوں تاں ولا اسیکوں اپریشیٹ کرݨا چاہیدا نا۔ ہاں، بالکل۔ انہیں کوں اسیکوں سلیوٹ پیش کرݨا چاہیدا ہے کہ او ݙینہہ رات لین تے چل تے، بالکل، اسیݙی جیڑھی ضروریات دی اشیاء ہن، او اپݨے منزل مقصود تک پڄیندن۔ بالکل ہی۔ تے ول جیڑھے اسیکوں چیزاں ملدیاں پن، سبزی ہووے، کوئی کریانے آئٹم ہے، کوئی دنیا دا کوئی آئٹم وی ہے، تاں اے ڈرائیور حضرات ہن جیڑھے ٹائم دے اتے اپݨا اساݙی اشیاء ہن جیڑھے او پڄیندن ݙینہہ رات ڈرائیونگ کر تے، بالکل، ول اساں تک او پڄدی ہے۔ ہاں، بالکل اپریشیٹ کرݨا چاہیدا، بالکل صحیح۔ جی ہاں، سب توں مشکل کم تہاݙا اے ہے کہ 24 گھنٹے تہاݙا جاڳݨا۔ جاڳݨا۔ اور ڈرائیور حضرات تساں ݙیکھ گھنسو کہ 24، 24 گھنٹے جاڳ تے او ہے جیڑھا اپݨی ڈیوٹی ݙیندا پیا ہوندا۔ بالکل ہی۔ تاں ویورز، جیڑھے ڈرائیور بھائی ہن، انہیں دی قدر کرݨی چاہیدی ہے، کیونکہ انہیں دا جیڑھا کم ہے، او بہت مشکل ہے۔ ݙیکھ گھنو کہ اگر اساں مسلسل ݙو توں ترے ݙیہاڑے رات دا جاڳوں، ݙینہہ دا جاڳوں، تاں اساݙی جیڑھے ݙیکھݨ والی جیڑھی حالت ہے، او بالکل زار ہوسے۔ اساں ہک ہک بندے دے نال ایویں الجھدے ودے ہوسوں، لڑدے ودے ہوسوں، بالکل، کیونکہ اساݙی نیندر پوری کائنا ہوسے۔ تاں ویورز، ڈرائیور دی قدر کرݨی چاہیدی ہے۔ اللہ پاک انہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تاں ویورز، اساݙا جیڑھا اڄ دا سارا جیڑھا ولاگ ہے، او اساں اوندا اختتام اتھائیں گاݙی وچ ٻہہ تے کریندوں، کیونکہ اساݙے لوݙے، اساݙے جمپ، اے تہاکوں اے نظردے پئے ہوسن۔ اے جیڑھا اساں اتے تلے تھیندے ٻیٹھوں نا، اے سڑک دی وجہ ہے، کیونکہ جتھاں جمپ آ ویندے، اساݙی گاݙی ہے جیڑھی ولا ایویں نا لاپھے مارݨ پئے ویندی، لوݙے کھاوݨ پئے ویندی ہے۔ تساں سمجھدے پئے ہوسو شاید جیڑھا انہاں دا موبائل ہے، جیڑھا انہاں دا کیمرہ سٹیبل کینی، جیڑھا اوندی مثال طور تے اوندی ویڈیو جیڑھا سٹیبل کینی۔ اساݙے کیمرہ وی، اساݙے موبائل وی ٹھیک ہے، کیمرہ وی سٹیبل ہے، لیکن ہک اتھاں دی جیڑھی سڑک ہے نا، او ہے ایویں جھولا۔ اساکوں، زاہد بھائی کوں، ملک رفاقت کوں تے میکوں ݙیسو اجازت۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ زاہد بھائی، تساں اساݙے ویورز کوں آکھسو کہ یار اساݙا چینل سبسکرائب کریسن، لائک کریسن۔ بالکل جی، سبسکرائب کریسن، لائک کریسن، انشاءاللہ تہاݙی ویڈیو اچ اضافہ تھیسے لائک اچ۔ صحیح۔ ساݙی دعا ہے۔ تاں اللہ پاک ویورز تہاکوں خوش رکھے۔ اساݙی دعا ہے کہ اساݙی دعا ہے پاکستان دے جتنے وی بزنس مین ہن، نوکری یافتہ لوگ ہن، یا جتنے وی پاکستان دے اندر رہݨ والے لوگ ہن، یا پاکستان توں ٻاہر پاکستانی رہݨ والے لوگ ہن، اللہ پاک انہاں دے رزق وچ اضافہ کرے، اللہ پاک انہیں کوں اپݨی حفظ و امان رکھے، اللہ پاک اساݙے پاکستان دی خیر کرے، اللہ پاکستان کوں جیڑھے دشمن دے جیڑھے فساد ہن، جیڑھے دشمن دے عزائم ہن، انہیں کنے، ناپاک عزائم ہن جیڑھے، انہیں کنے محفوظ رکھے۔ تاں اساکوں ݙیسو اجازت۔ تے آخر دے وچ میں اے وی آکھساں کہ اللہ پاک اساݙی پاک فوج کوں سلامت رکھے تے اللہ پاک اساݙی پاک فوج کوں جیڑھا ہے، ترقی ݙیوے اور شاد آباد رہ ونڄے۔ والسلام۔